السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال بھائی جان، ٹھیک ہو؟ خیر طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا محمد جلیل ولاگر۔ ماشاءاللہ تساں ٹھیک ٹھاک ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ تے اڄ اسیں مزیدار ولاگ تہاݙے سامݨے پاݨی شاݨی لئی ودے ہیں۔ اے ہیں کھجی تلے پنڈ جُڑے سے، کھادے سے زبردست۔ تے جیں بیل آئیکن نی دبائی، بیل آئیکن دبا گھنسن۔ اڄ جیڑھے جیڑھے کم the routine ہے تہاکوں ݙکھیسوں، جیڑھا جیڑھا کم کریسوں انشاءاللہ تہاکوں نال دے نال جتھے جتھے جلسوں تہاکوں ملویسوں انشاءاللہ۔ حالی فی الحال جوارے پاݨی لئی ودن، ݙیکھو پھپھوڑا سپوڑا یہ تھیا پئے تیار۔ چیک کرو۔ تساں بھئی چھوڑو، موسم چیک کرو، موسم کیویں، موسم اڄ وی آئی پی بݨی کھڑی ہے، ہوا سوا گھلی کھڑی ہے زبردست۔ اللہ تعالیٰ ایویں ہوا گھول کھڑے نا، موسم ایویں وی آئی پی تھی ویسی۔ وکیل صاحب ہݨ اݙے کھڑن تے جنہاں دا ایکسیڈنٹ تھئے، اݙے جلدے پئے، دروازہ کھول ݙے۔ سامݨے اے ڄݨے ایکسیڈنٹ تھئن، ٹکا کے تھئن، گوݙے شوݙے رگڑوائی ودن۔ اے ہݨ چیک کرواوݨ ویندا پئے ماما انہیں کوں۔ توں وی ویندا پئیں؟ سپیڈ اور سپیڈ، اے جہاز ایویں بݨیندے نا موٹر سائیکل کوں۔ چلاوݨ والا اے ہئی، توقیر صاحب بݨی۔ ادھ پچھوں اے ٻیٹھا ہئی، ولا تے ٻیا ڄݨا ہئی۔ ایویں نا چنڳا سٹاں لڳیاں نے چا۔ ٹھیک آ ڳئے۔ اے کھجی تلے آئے کھڑے تے اتھاں آئے ہیں پنڈو چݨݨ۔ اے پنڈو اے تھوڑی کریں کائنی، حالی کریں کائنی پیاں۔ ہک کری پئی ہے۔ اے چوک ݙکھیندے پئے۔ بھئی ہک کری پئی ہے۔ ݙیہدے پئے۔ کھجی ہݨ فل پکی کھڑی ہے۔ جیں کھجی یار چݨ گھندا ہووے نا، تے میݙے نال رابطہ کریسن۔ تے کھجی یار ساکوں چݨ ݙیسن۔ عربی کھجی ہے، اللہ دے بندیو۔ وی آئی پی کھجی ہے۔ پینڈی دی میں ہے نا، اوئے ہوئے۔ شیشے ورگی۔ زبردست پنڈ ہے، اللہ دے بندیو۔ جی ہاں، میں تو اے ݙیہدے پئے پنڈو، میں کافی سارے چݨی ٻیٹھاں۔ صاف ستھریاں پنڈو ہن، ماشاءاللہ۔ اے اتوں ایں کری ہن نا، جیڑھا پک ڄن، او تلے ڈھا تھی ڄن۔ جی ہاں۔ ہک اردو وچ کھجور آہدن تے سرائیکی پنڈو آہدن۔ او جی بسم اللہ، جیں کھاوݨی ہووے تاں کھواؤں بھراویں کوں، جے اساں تاں کھاندے پئے۔ ایݙو اساں پاݨی وغیرہ لئی ودے ہیں تے اساں کیݙو کھجی نال چلو پنڈو وغیرہ کھا گھنوں۔ جی ہاں، اے کسی واندی پئی لوگ ݙکھاؤں۔ اے جوار وغیرہ کوں لئی کھڑاں میں۔ ماشاءاللہ ساݙے کول موسم زبردست بݨیا کھڑے، او وی آئی پی بݨیا کھڑے۔ اے ہوا ایویں گھلی کھڑی ہے نا، باغ دے وچ ہے۔ او ݙاڈھا، ݙاڈھا بݨیا کھڑے، ݙاڈھا۔ جی ہاں، کل تاں اتنا گرمی ہے نا، حد کولوں زیادہ گرمی آوے۔ جی ہاں۔ تو ہݨ چیک کرو چا، اے اللہ تعالیٰ بارش ݙے ݙیوے نا۔ اے پہ بور وغیرہ چلیا پئے، ہݨ او نکا چینے ہیں، اے کسی ݙلینے ہیں۔ گرمی ݙیہدے پئے، گرمی کولوں حالات او برا تھیا ہے ݙاڈھا، فل گرمی ہے۔ سویرے کجھ ہوا سوا کھلی کھڑی ہئی، تے ہݨ 2 the time تھیا پئے، 2 بلکہ 2 تھی ڳئی ہے، ولا ایویں ہے ایہا۔ انہیں کے سولر پلیٹ واسطے ٹھیک ہے، مطلب پاݨی ݙاڈھا ݙیندا پئے۔ اور وغیرہ تو میں زوم کر تے کیمرہ ݙکھینا۔ ݙیہدے پئے۔ پاݨی ماشاءاللہ ݙاڈھا ݙیندا پئے سولر پلیٹ تے۔ تے گرمی ݙاڈھی ہے۔ ݙاڈھی گرمی، ݙاڈھی۔ تساں سوئمنگ پول تے ایݙے ایݙے ویندے وے، اے پاݨی ٹھڈا ݙے ہی وے، ہائے ہائے زبردست پاݨی ٹھاندا ݙیکھو۔ ماشاءاللہ کھاݙا جھکا ہے، اے پہلو یکا مطلب سواں وغیرہ ہوندا ہئی، ہݨ سواں وغیرہ کائنی۔ کیونکہ اے کڈھیا سے سواں وغیرہ ہک سائیڈ سٹے سے اتھاں۔ اے تھلی وغیرہ بݨا ݙتی سے۔ جی ہاں، میں ہݨ اے نکا چیساں، اے ݙیساں اتھاں کر، کیونکہ پاݨی لڳیا کھڑے ایں سائیڈ تے۔ اے میرا مہان لئی کھڑے، میرے ماما لئی کھڑے تے او ودن اوں سائیڈ تے۔ او پروں ݙیہدے پئے اوں سائیڈ تے مچھلی ٻدھی ودے۔ ہوا مولی کائنی گھلی کھڑی، ݙیہدے پئے، چیک کرو۔ اے ہوا گھلی کھڑی نے ولا ہے۔ اے سئیں ڄٹاکی دا کم ہے سئیں۔ محنت نہ تھی نہیں ہے تاں ایویں نہیں تھیندا۔ ہر فصل ایویں نہیں لہہ پوندی، نہ گھاہ ایویں لہہ پوندے، جانوریں واسطے پاݨی لاوݨا پوندے، انہیں خوراک ݙیوݨی پوندی ہے۔ مطلب اگر تساں کھاد نہ سٹ سڳدے نا، اہل چا سٹو جے پھوشاں وغیرہ، اے تساں چا سٹو، مذاق نہیں۔ مہینے اچ ݙو ترے دفعہ ایکوں ݙے ݙیو زمین کوں ہک دفعہ۔ میں کہ زمین ایویں طاقتدار تھی ویسی، زور دی تھی ویسی زمین تہاݙی۔ اے جہاز چلا، فل سپیڈ جہاز چلا کے ݙٹھے وے، اپݨی لت تڑوا کے ہک سائیڈ تھی ڳئے۔ ساݙا ہک ٹیم ممبر اے ہے۔ اے سائیں ݙٹھے وے ہݨ، اے ہݨ واقعی تہاکوں مزید میں ݙکھا نہیں سڳدا زخم وغیرہ۔ تے ایاں اے ہے، ایݙو اے گوݙی، ٹھیک ہے، اوݙو او اے رکھ تے ہی وے، ایکوں سٹ لڳ چکی ہے۔ ٻئے ٹمر اے حالی اے، ٻئے ٻیٹھن مارکا ساݙے۔ اچھا، ایندے کول تھیوݨا ٻیٹھے وے، ٻیٹھے وے۔ ٻیٹھے ہیں ایویں بس۔ اچھا، اچھا۔ اے بڑی افسوس دی ڳالھ تے اے حالی، کیونکہ حالی ایہو ڈرامے وغیرہ حالی کینسے بݨدے، تھوڑے فنی ایویں نا۔ تے تہوں حالی رکے کھڑے اساں کہ اے ڄݨے ٹھیک تھی آون۔ ول انشاءاللہ ولا مزید انشاءاللہ حالی میں چلو ولاگ وغیرہ بݨائی رکھوں انہیں لالیں کوں۔ بھئی انہیں کیتے دعا کرائے تساں، جلد جلد ٹھیک تھیون، تہاکوں انشاءاللہ نویں ویڈیو ملن۔ مارکا ہݨ ٹوکا سٹیندے پئے ہیں۔ تنگا وکھرا جگری کھڑے ݙٹھے وے۔ تے مارکا ݙیندے پئے ٹوکا سٹیندے ہیں ڈنگریں کوں۔ تے 4 وڄے مطلب ساݙے ہیں ڈنگریں کوں ٻدھینے والا کریں۔ ماشاءاللہ ٹوکا وغیرہ کھاندے کھڑے۔ سارے دے ہک ہک پلی چا تے یہ چلے گئے۔ سٹ ڳئے۔ مندر دے نال دے نال ڈھکیری ڳئے۔ چلو بھائی۔ ٹوکا وغیرہ اے کھا ویسن۔ مزید او برے۔ ٹھیک ہے۔ مارکا سٹ ہے۔ ایݙے نومے کوں آکھے توں کیمرہ پھڑ۔ ہتھ نہ ݙتا کر کیمرے کوں۔ تے بس اے حالی فی الحال ایہو ہے۔ حالی فی الحال نہیں کم مصروف ہیں۔ انشاءاللہ فنی ویڈیو تو بہت مزیدار ہے ہک دفعہ۔ حالی ساݙے چھوہر سے دنے سی تاں ٹیم ساݙی جیڑھی ہے۔ سارے کیمرہ مین پچھاوݨ ڳئے ہوئے جیاں حسن نہ مارے ہوئے۔ تے بس چلو، اوکوں پچھا کے آندے پئے ہن تے ساج مال شہر۔ ٹوکا مارکا سٹ کے تے ول ڈنگر ٻدھینے ہیں۔ ٹھیک ہے، ڈنگر ٻدھ کے ول تہاکوں ݙکھینے ڈنگر ٻدھینے ہیں۔ ہاں۔ کھولی؟ ہاں۔ مارکا ڄلدے پئے ہیں، پوشاں وغیرہ سٹینے ہیں اُتے زمین دے وچ، کماند والی وچ۔ اے کم ہوندے سارا ٹوکا وغیرہ سٹ گھدے۔ چھاں او توڑ تئیں پہنچ ویسی۔ تے مزید ولا ڈنگر ٻدھ ݙیسوں۔ اے ڈنگر ٻدھ ݙیسوں انشاءاللہ۔ تو میں ساری روٹین دا کم ݙکھیسوں، جیڑھے جیڑھے گھا یا پٹھا یا جیویں جیویں چیسوں۔ تہاکوں سارا روٹین ݙکھیسوں۔ محنت جیویں جیویں کریندے، لٹ جیویں محنت کریندے۔ جانور وغیرہ دی تھیندی ہے۔ انشاءاللہ تہاکوں ساری روٹین ݙکھیسوں۔ بریک لا۔ میرے سدھا۔ اُتے میرے سدھی یار۔ چل، چل۔ ادھر، ادھر۔ کیمرہ مین سارے حال نویں۔ تے اے موڑی جو۔ اتھے میرے پوشاں چینے، پوشاں ݙکھا جو۔ اڳوں جانور ہے یہاں۔ اے چا کے اڳوں تھی ڳئے سامݨے کیمرہ۔ اے کوں ذرا سمجھاوݨا پوندے ہے مدثر صاحب۔ تے انہیں کوں ݙسݨا پوندے بھئی اتھاں کیمرہ کیویں کرݨے۔ سامݨے مٹ تصویر آوے پئی، ٹھیک ہے؟ ہاں۔ تے میرے بھرا ہن میرے کو دیکھیں نا ویسے۔ سارے انہیں محنت کرے دے ودن لالے ہونے۔ اتھاں سارے پوشاں چا کے۔ اٹھو، اٹھو، اٹھو۔ ہݨ اے اٹھے نے نا۔ اے چھاں سارے چاوے نے نا، میں ٹرالی تھیندی ہے۔ اے اڑیں ساݙی دا کماند دے وچ۔ سارا ون ٹو آ۔ مزید ہی۔ من تے سئیں کٹا کھول چھوڑے تے ویندے پئن۔ ہݨ ٻنے ڈنگر، ہݨ اے واڑے کھول گھنوں۔ ایکوں نال دے نال کھولی گھنوں۔ تے ایکوں ٻدھوں۔ ماشاءاللہ کھول آیا میں ایکوں۔ ہݨ ایکوں میں ٻدھینا۔ انج لڳدے اکھ۔ توقیر صاحب ہݨ اتھیں گابی اپݨے دے ودن، گابڑی اپݨی دی پئی۔ تاں میں اے زوم کر کے ݙکھاواں۔ او پرو ودی وے۔ چیک کرو۔ ڄݨا لت گھلیندا ویندے تے ݙٹھے وے۔ چنڳا جوان کوں سٹݨ لڳ ڳئے، بس تساں دعاواں کرسو انہیں خاطر۔ ساݙی ٹیم جلد جلد ٹھیک تھیوے، انشاءاللہ تہاکوں اچھے تے اچھا ویڈیو ملن انشاءاللہ نیو نیو ہیندے نال۔ تے انشاءاللہ مزیدار تہاکوں ویڈیو ملسن آئندہ۔ اور ݙٹھے منجھ کوں میں پاݨی پلیندا پیا مارکا۔ جی ہاں، میں منجھ یار پاݨی پلا گھناں، منجھ ٹوکا نہ کھاندی پئی ہئی۔ ایکوں میں پہلے چھکی آیاں، منجھ پاݨی پلا گھناں۔ بھائی نے باقی تیرے سامݨے میں منٹ دے وچ تھیندے پئے۔ بھائی اے ہک رہ ڳئی ہے، بس میں منٹ دے وچ تھیندے پئے ہن۔ ماشاءاللہ ہݨ انہیں کھولی وداں، انہیں گابیں کوں ݙیہدے پئے وے۔ چھکی ہاں انہیں کوں۔ ٻئی آئی کھڑی گابی۔ ہݨ چھوٹا ہی وے۔ فل سپیڈ بھڄی ہے۔ باقی کھڑی ہے گائیں۔ اس کو کھولتا ہوں۔ مطلب یہ کھلا نہیں، ٻدھے نا، ہاں، اردو وچ آݨی تے سرے۔ گرمی نا چیتر لئی ودی اللہ دے بندیو۔ جی ہاں۔ ماشاءاللہ کھول تے ہݨ ویندے پئے، آخری ڈنگر ہے۔ او تھک پئے ہیں کہیں آکھاں۔ ولا ہݨ ایندے کول ہٹ توں ول گھاس آ کپیسوں۔ تہاکوں اوہی ݙکھیسوں انشاءاللہ روٹین ساری، تہاکوں میں کہ ہک دفعہ ماحول کر کے ݙکھیسوں۔ ݙیکھے ہوا لور لور گھل، لور لور گھلی۔ ولدے پئے ہیں نانے پئے کولو۔ ٻیٹھے وے؟ جی ہاں۔ گرمی دا ݙے حال۔ گرمی کیویں؟ گرمی۔ گرمی کیویں میں ڳے؟ گرمی دا بس نہ پچھ یار۔ ݙٹھے وے ماشاءاللہ۔ تلے کولی شولی۔ ہاں، سئیں۔ پکھا وغیرہ سئیں چلیا کھڑے۔ گوکو، روا کتھاں ݙیندی ہے کہیں کوں؟ ہیں؟ روا نہیں ݙیندی کہیں کوں۔